شهدادپور راجپوت نظرياتي سنگت، آر اين ايس، پاڪستان جي ڏهه رڪني وفد مرڪزي چيئرمين رانا نديم سليم جي اڳواڻي ۾ human rights protection and social justice جي مرڪزي چيئرمين رانا غلام نبي راجپوت سان سندس مرڪزي آفيس ۾ ملاقات ڪئي ان موقعي تي راڻا غلام نبي راجپوت نظرياتي سنگت جي وفد سان خيالن جو اظهار ڪندي چيو ته human rights protection and social justice جي قيام جو مقصد مظلوم عوام جو آواز بڻجڻ ۽ انهن جي مسئلن جي حل لاء جدوجهد ڪرڻ آهي. اسان جو ادارو بغير نسل، رنگ انسانيت جي خدمت ۾ مصروف آهي، اسان چاهيون ٿا ته پاڪستان ۾ مظلوم عوام سان انصاف ٿئي ۽ قانون جي بالادستي قائم رهي. ان موقعي تي راجپوت نظرياتي سنگت جي مرڪزي چيئرمين راڻا نديم سليم راڻا غلام نبي راجپوت جي خدمتن جي تعريف ڪندي چيو ته مظلوم انسانيت جي خدمت عبادت آهي ۽ مان انساني حقن جي تحفظ ۽ سماجي انصاف جي ٽيم کي مبارڪباد ڏيان ٿو. ان موقعي تي راجپوت نظرياتي سنگت جي وفد ۾ راڻا شاهد خليل، راڻا نادر علي، راڻا آصف علي، راڻا عبدالوحيد فوجي، راڻا بابر علي، راڻا محمد عابد سميت ٻيا به شامل هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي.